السلام عليڪم جي عالي مدد دوستو، آئون آهيان توهان جو ڄاتل سڃاتل فنڪار مرتضيٰ منظور. جيئن ته منهنجي هن گيت لاء جن دوستن فرمائش ڪئي آ، رئيس دودو خان ڀٽو کان مير خان ڀٽو، اعجاز علي ڀٽو صاحب ۽ اسان جو پرين پيارو ڀاء اختر حسين شر صاحب، سڀني دوستن جي وڏي مهرباني. اميد سڀني دوستن کي ضرور پسند ايندو. وڏي مهرباني. او ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. چوندو چريو ڪو پاڳل، چوندو چريو ڪو پاڳل، مون تي اجايو پيو مرندو هو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. او ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. چوندو چريو هو ڪو پاڳل، چوندو چريو هو ڪو پاڳل، مون تي اجايو پيو مرندو هو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. هڪ طرفو ڪنهن جو پيار ٿئي نه، اهڙو ظلم ڪنهن سان يار ٿئي نه. هڪ طرفو ڪنهن جو پيار ٿئي نه، اهڙو ظلم ڪنهن سان يار ٿئي نه. يار منهنجي جهڙو يار نه ڪنهن جو، ٿئي ڪوئي دلدار نه ڪنهن جو. غير مٿان پيو کلائيندو، ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. او ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. او ڪهڙي خبر مون سان ائين ڪندو هو، دلڙي وٺي ڌوڪو ڏيندو هو. او ڪهڙي خبر مون سان ائين ڪندو هو، دلڙي وٺي ڌوڪو ڏيندو هو. مان ته سچائي تي هلندو آيم، قدم قدم تي نڀائيندو آيم. ڪهڙي خبر نه نڀائيندو، ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پو منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. اعجاز ڀٽا اهو مان ٿو ڄاڻان، اختر شر هن کي مان سڃاڻان. اعجاز ڀٽا اهو مان ٿو ڄاڻان، اختر شر هن کي مان سڃاڻان. ائين نه ٿئي ته مان ڏنڊ ڀريان، 16 آنا سچ ٿو چوان. ڏسجو مزا پيو ڏائيندو، ڏسجو سپرين منهنجي مرڻ کان پوء منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پوء منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. چوندو چريو هو ڪو پاڳل، چوندو چريو هو ڪو پاڳل، مون تي اجايو پيو مرندو هو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پوء منهنجي لاش تي کلڻ ضرور ايندو. ڏسجو سپرين منهنجي مرڻ کان پوء منهنجي لاش تي کلڻ ضرور ايندو.